شمئے منتوار آں واجہ، ما ساری وتی گل شمئے ہمے ڈیمانڈزانی گپا جی، پدا رندا وتی ٹاپک ءَ رویں۔ اولی گپ ایش انت سر، ما پہ شمئے واسطہ فنڈ ایر کتا واجہ قاسمی و مشکور صاحبہ۔ من نہ گوشیں کہ چیچکاں، پرچا اے حکومت ءَ نہ بھروسہ نے، منظور نہ باں، پدا منی گٹا کپاں۔ و من گوں شما دستبندی کنیں کہ منی لہتیں فنڈ دارگ بوتگاں۔ اگاں شما وتی ادا شمئے ہائی کورٹ کیت لگی، آئی توکا تہنا وتی فنڈانی ریلیزز ءَ ججانا بگو، بھئی مئے فنڈ کہ ڈاکٹر ءَ داتگاں تربت بار ءَ را، آہاں پی این ڈی ءَ بگوشی کہ واجہ ایشاں ریلیز کن۔ پرچا من مشکور قاسم ہرچی کہ زور جنگا ہاں، آہاں مئے فنڈانی توکا 40% کٹ جتا۔ نوں اگاں من و کوششاں اوں، من لوکل گورنمنٹ ءِ سیکرٹری ءَ را گتا، باسط صاحب ءَ را گتا، مشتی یار شما کم از کم اے فنڈاں ریلیز بکنے۔ اے انچیں فنڈاں کہ اسپورٹس ءِ گاں، وکلاہانی آں، او صحافیانی انت، اے انچیں سینسیٹیو فنڈاں۔ ایشانی اگاں شما کسی ءَ منی مدت ءَ کن، ہاشم صاحب ءَ را گوشے یا دگری ءَ گوشے، پچے من وتی زوراں جنگاں، منی زور چو آپ ءَ من روگ ءَ نہ کہ منی 40% فنڈ ایشاں داشتگاں۔ دومی سوال اش انت کہ باروم ءِ حوالہ ءَ من نزانی، شما اگاں ہما ٹیم ءَ بجٹ ءَ ساری ءَ بگوشتیں و ما یقیناً باروم ءِ واسطہ ہر چیزی شمارا دا، پرچا ما، منی جند واجہ اے گٹرانی جوڑ کنگ ءَ دم برتا۔ ما و گوشی انسٹیٹیوشنلائزیشن بہ بی کہ انسٹیٹیوشن جوڑ بہ باں۔ انوں ما بلوچستان اکیڈمی ءَ را داتا، پریس کلب ءَ را داتا کہ شریں بلڈنگ جوڑ بہ باں، تاکہ تربت ءِ ہما کہ استیں نا انسٹیٹیوشنز آں، آ انسٹیٹیوشن شر بہ باں، چونکہ شمئے بلائیں انسٹیٹیوشن اے۔ من نزانی ایشی توکا چچو کے، چچو نے، لیکن ما انیشیلی اگاں ما زندگ بوتا، مارا فنڈے دا، ما چونیں کہ فنڈے نہ دات و پدا کسے نہ شما گوشی کہ واجہ ہمے فنڈاں بیار، ما بچو فنڈ پدا اے جاگہ آورتو نہ کیں۔ تو منی خیال ءَ ما پہ شمئے واسطہ دیمے بجٹ ءَ من اگاں نزیک باں 2 کروڑ روپی من شمارا دات کو کئی کہ شما بار روم ءَ وتی ءَ را جوڑ بکنے۔ I don't know کہ how much will be cost، لیکن ایشی کہ منی زیادہ لمٹ ایشی ءَ گیش نہ روت، ہمینچو کہ درمیان ءَ من شمارا اگاں مینیج بی تو ما شمارا مینیج کت کو کئی۔ اور قاسم صاحب ءِ ذمہ داری انت، تئی واجہ ذمہ داری کہ ہما ٹائم کہ اپریل مئی ءَ کہ بجٹ شروع بیتی، شما مارا ہمیشی کمکی آئیڈیاز ءَ فلوٹ بکنے۔ باقی سٹی پروجیکٹ منی دستا نوں نئیں، منی دستا بوتیں 5 سال ءَ تربت ءِ روڈ ہما پیم نہ بوتاں کہ من یلہ داتگاں ہما پیم۔ سٹی پروجیکٹ ءِ توکا من کوشش کئی، کمشنر صاحب ءَ گوں من گپ جی کہ شمئے کلب ءَ را ریویمپنگ بکن، آئی ءَ را شر بکن۔ باقی شما من اگاں بگوشی من شمئے زمیناں گتک دات کو کئی، من وتگری تربت بازار ءِ سنگانی سر ءَ کسے ہر رو کوکاراں، من پہ قبرستانی ءِ زمینی ءِ گرگ ءَ ناکام بوتگوں۔ پرچا ادا کہ مردم اپوزیشن ءَ بی، گڑا اپوزیشن ءَ چو ماتوئی چماں چارنتی۔ تو بلے ما اگاں گوشی شما اگاں وتی زمینانی واسطہ پٹیشنے بجنے و تھرو وتی کسیں ادارہ، that will be possible کہ شما گت کتی بکنے۔ سیمی ما تئی کسیں سٹی پروجیکٹ والانی گوما ریکویسٹ کئی پرسنلی، کمشنر ءِ گوما ریکویسٹ کئی پرسنلی کہ آ بایدیں اے مسئلہ شمئیگا حل بکنتے۔ من چونیا ما نزانی کہ ما چا کجا شروع بکی، بلے من کوشش کی لہتیں بنیادی سوالاں شمئے دیما ایر بکی۔ منی ذہن ءَ ایش اتگ کہ مرچی دنیا ءَ آئیڈینٹیٹی ءِ جنگے، تشخص ءِ جنگے۔ ہر جاگہ ءَ کہ جنگ بوگا ایں، آ تشخص ءِ گے۔ تو بلوچ ءِ مستریں مسئلہ چی ایں؟ منی نزیک ءَ آئی ءِ مستریں مسئلہ آئی ءِ تشخص ایں کہ بلوچ کہ کرناں چہ کرن یا زندگیں تاریخی قومے، آئی ءِ کہ تشخص ءَ را ختم کنگ ءِ کوشش بوگا ایں۔ یا زمانہ یا گولڈ سمتھ لینے کشتا، میک ملان لینے کشتا، پنجاب ءَ را چیزی داتگی، چیزی جیکب آباد ءَ را داتگی، انگریز ءِ وقتا۔ تو اے ہرچی کہ بچتگیں بلوچستان ءَ، ایشی ءِ توکا بلوچ ءِ تشخص ضروری انت۔ آئی ءَ چہ پد دومی مسئلہ مئے جغرافیائی پروٹیکشن ءِ۔ ما وتی ہمے کہ اے وقتی بلوچستان ءِ، اے بلوچستان ءَ چون بہ بچائیناں؟ برے گوشاں ما گوادر ءَ کہ استے جدا کناں، برے گوشاں ما گوادر ءَ گوں نوکیں ڈسٹرکٹے جوڑ کناں، یا یک کنسپٹے کوہنیں ایشیں کہ جی ڈویژنانی بنیاد ءَ صوبہ جوڑ بہ باں، یا اے نوکیں گپے اتکا ساؤتھ بلوچستان، نارتھ بلوچستان۔ تو مئے یقین ایں کہ اے بلوچ ءِ پاکستان ءِ جند یک ملٹی نیشن اسٹیٹ اے۔ دنیا ءِ توکا بازیں ملکاں کہ ملٹی نیشن آں، چاہے ہندوستان بہ بی، چاہے ایران بہ بی، چاہے تئی کسی امریکہ بہ بی یا برطانیہ بہ بیتیں۔ تو اے ملٹی نیشن اسٹیٹ کہ استاں، آودا ہر قوم وتی یک تاریخی پس منظرے داری۔ آ وتی سرزمین ءَ گوں ہما تاریخی پس منظر ءَ نشتہ۔ لہذا پختون بہ بی، بلوچ بہ بی، سندھی بہ بی، پنجابی بہ بی، آ یک قسمے ءِ یک وفاقے ءِ توکا ایں۔ نوں چونکہ پاکستان یک وفاقے، کانسٹیٹیوشنلی عملاً آ نہ ایں، لیکن کانسٹیٹیوشنلی یک وفاقے، تو باید ہمیشیں کہ اے قومانی تشخص و سرزمین کہ استیں نا، آ کہ استیں پہریزگ بہ بنتیں ہمے تاریخی پس منظر ءَ۔ اے یک دو بلائیں مسئلہ آں۔ باقی مسئلہ کہ اے وقتی مئے گوں شمئے استاں، من بلوچستان ءِ مستریں مسئلہانی توکا یکے قبائلی زند ءَ سرپد بی۔ قبائلیت ءَ بلوچ ءَ را پسماندہ کتا۔ قبائلیت ءَ بلوچ ءِ قومی جوڑ بوگا یک رکاوٹے بلائیں۔ ما کہ ادا ننداں ذات و زہیانی توکا وتارا تقسیم کناں یا بلوچستان ءِ مختلفیں علاقہاں، خاص طور ءَ مشرقی بلوچستان ءَ تو روئے یا رخشان بیلٹ ءَ روئے یا جہلاوان و سراوان ءَ روئے، تو اودا تنے وقتی قبائلی نظام کہ آئی ءَ را ریاستی سرپرستی حاصل ایں، انچو کہ سنڈیمن ءَ را، سنڈیمن آئی ءِ سرپرستی کتا، انو پاکستانی اسٹیبلشمنٹ آئی ءِ سرپرستی آئیں۔ تو آ یک بلائیں رکاوٹے بلوچ ءِ قومی ءِ جوڑ بوگا و آئی ءِ دیمروی ءِ واسطہ۔ پرچا کہ بازیں علاقہانی اے توکا انچیں است کہ سردار انچو گروناک ایں کہ ڈی سی و ناظم و کمشنر ءَ بگر داں پٹواری و جج ہمائی ءِ گوشگا لگاں۔ مئے یک مستریں پرابلمے کہ ایشی ءِ سبب ایں قبائلیت و جہالت۔ اے وقتی بلوچستان ءِ توکا ما سوائے لہتیں ڈسٹرکٹاں وادوں۔ اگاں ما اسٹیٹسٹک وائز بریں تو کم از کم 23,000 سیٹلمنٹ آں بلوچستان ءِ، آئی ءِ توکا 9,000 انچیں دیہات ہستیں کہ اودا اسکول ءِ جند نہیں۔ 3,000 انچیں اسکول ہستیں کہ آ کسیں ون ٹیچرز آں۔ تقریباً 4,000 ءَ چہ 5,000 انچیں پرائمری اسکول است کہ آ شیلٹر لیس انت۔ آئی ءِ ریزن اش انت کہ تئی بجٹ 2% ءَ چہ گیش ایجوکیشن ءِ سرا خرچ نہ بی۔ تو نتیجہ اے در کیت کہ تئی ایجوکیشن ءِ گراف ماسوائے مکران ءِ گراف ءَ وادوں۔ پرچہ کہ ما شروع ءَ چہ، خاص طور ءَ 93 ءَ چہ 96 ءَ ما مکران ءَ دومی جاگہ نہ ایں، بلکہ خاص طور ءَ ادا فوکس کو، فیمیل ایجوکیشن ءَ را فوکس کو، و آئی ءِ وجہ چہ مئے کستیں آ زمانہ منی سرا مزنیں الزام اتنت تاں کہ ہشت پاس جتگ اتاں، بلے نوں ہما ہشت پاس ہم پی ایچ ڈی و ایم فل ہم۔ تو آہانی برکت ایں کہ مرچی تئی انسٹیٹیوشن چلگا ہاں۔ منی جندے کوشش بوتگا کہ من کہ سی ایم بوتوں، آ ٹائم ءَ 4% ءَ، من 3 سالے توکا اے 4% ءَ را 24% برت۔ 24% بجٹ کہ ما دا، نوں مئے انسٹیٹیوشنلائزیشن ءَ ما شتاں۔ فرض کن ما شش یونیورسٹی جوڑ کو، سے میڈیکل کالج، مرچی اگاں ادا تربت ءَ اسپیشلسٹ ہستاں، تو آئی ءِ ریزن کہ استیں ہمیش انت کہ ادا میڈیکل کالج ایں۔ اگر میڈیکل کالج مہ بوتیں، مئے گونڈواں نشو کسے پوسٹ گریجویشن نہ کو۔ پرچہ کہ تو اگر پوسٹ گریجویشن کنے و پدا میڈیکل افسر بے، گڑا کسے آئی ءَ را چوشیں خاصیں فائدہ نیستیں۔ تو ہمے میڈیکل کالجانی برکتا آ کستیں مرچی مئے گورا 62 اسپیشلسٹ تربتا ہاں کہ آئی ءِ توکا 42 آ پیورلی ایف سی پی ایس ہاں۔ ایف سی پی ایس، انچو کہ شمئے کرا بار ایٹ لا و P H D highest degree ایں، میڈیکل ءِ توکا F C P S highest degree ایں۔ تو اے مئے یک بلاہیں پرابلم ایں بلوچ ءِ، قبائلی جہالت اور اے وقتی کہ یک مستریں پرابلم اے آ گئے، آ ان ایمپلائمنٹ ایں۔ ان ایمپلائمنٹ ءِ انفراسٹرکچر نہیں۔ ایگریکلچر بوتا، ایگریکلچر ءَ تئی واٹر ٹیبل لوڑلائی ءَ بگر تا خضدار ءَ 1213 فٹ جہلیں۔ او اے علاقہ شما کسان ئے، اے علاقہ انچیں سرسبزیں علاقہ ئے بوتا، واجہ لیاقت کسان نہ، من دپا درد گوں۔ تو اے علاقہ سرسبز بوتا، گدر شتریں جاگہ بوتا۔ مرچی گدر ءَ آپ ورگا نیں، مائیگریشن بوگا ایں۔ اگاں ما سرپد بیں کہ مئے ادا بوتگاں، اے سجیں تربت چہ کاریزا پر بوتا۔ مہلوکاں عید ءِ روچا وتی لوگاں جان نشتا، اتکگاں کاریزانی سرا جان ششتا۔ کورجوت اتکگاں، مرچی تو روچ پہ روچی ٹوٹلی پٹی ءِ سرا کہ شما نشتگے، کمشنر ءِ لوگا چہ اے کپ، اے پٹی گوگدانا بدے بگر تا مولد ءِ ریکا آپ نی۔ تو اے یک بلاہیں کرائسس اے۔ ایشی ءِ وجہ چہ مئے ایگریکلچر شتا، چہ مئے اکانومی چار پنچ چیزے سرا ایں۔ نمبر 1 ایگریکلچر، نمبر 2 لائیو اسٹاک، نمبر 3 فشریز، نمبر 4 مائنز اینڈ منرلز۔ فشریز ٹرالرنگ ءِ ارجانے، لائیو اسٹاک ڈکال نبی و انگتا گریبیں مخلوقی ءِ لاپے درکے۔ انوں اے بوتہ ما پروڈکٹیو شتگاں پیشا کیچ ءِ سجیں پس چہ کراچی اتکگاں، نوں زیادہ تر چہ دشتا پیداکیں مئے میرانی ءِ وجہ چی۔ مائنز و منرلزانی گوما اے وقتی مستریں ایکسپلائٹیشن بوگا ایں۔ مستریں سورس ریکوڈک بوتا، سندک بوتا، اے وا بلوچ گوشاں ایبتانی بگا کپتگ و پشتی شتگاں۔ آوا باقی آنانی چون کنگاں ریاست ہرچی کہ کوہنیں قبائلانی مائنزاں، خاص طور پر نوشکی ءَ چاگی ءَ خاص طور ءَ آہاں کینسل کنگا ہاں و آہاں نوکیں مردمانا دیگا ہاں۔ یک مئے مستریں مسئلہ کمیونیکیشن ءِ گی، انفراسٹرکچر ءِ گی کہ مئے گورا تنی وقتی ہر رو تو اخبار ءَ چست کنے بلوچستان ءِ روڈزانی سرا 8 و 10 مردم مری، بلکہ کوئٹہ روڈ ءِ نام ما کتا اے کلر روڈے، چوشیں روچے نے کہ مردم نہ مری۔ یک چوشیں روڈے نے کہ آ ڈبل ایں، موٹر وے ءَ بل، انڈسٹریز اے ملک ءَ گواہ نہ داں۔ انڈسٹریز ءَ نہ جوڑ کنگ ءِ خاطرا ما اودا 50 ایکڑ ءِ انڈسٹریل کسیں چینے جوڑ کتا، نوں ادا ہم یکے جوڑیں۔ آ تیار ایں، انفراسٹرکچر تیار ایں، بجلی، روڈ، درس، لیکن ایگریکلچر چینا انڈسٹریز ءَ را تاکہ لوننگ نہ بی، آ انڈسٹریز نہ لگی، مئے کرا انچو زر نے۔ اے وقتی مئے لاپارا صرف اور صرف عوامی بارڈر ایں کہ دیگا ایں، یا چار مردمانی کسے تنخواہاں، یا چار مردم انگتا بحرین و قطر و مسقطا ایں، چار پیسہ دا، تئی اکانومی ءِ جند ہمیش ایں۔ ترا دگہ اکانومی نیست انت دگہ۔ تو کنزیومر سوسائٹی ئے، پروڈیوسر ئے نہ ئے۔ نوں تو زیادہ زیادہ میرانی ءَ کسے کاٹن پروڈیوس کنگا ئے و کٹک پروڈیوس کنگا ئے۔ ادروائز تو ٹوٹلی کنزیومر ئے، تو بغیر تنخواہ، تو بغیر وتی کسے چینے کسٹمر ئے، کلائمیٹ ئے، فیس ئے، برو دکاندار ئے واماں بدے۔ ماہ وام کن پدا برو بدے۔ تو مئے گورا ما تا اتنی وقتی یک کنزیومر سوسائٹی آں۔ یک زمانے بوتا ما کنزیومر نہ بوتگاں۔ مئے گلہ، مئے برنج، مئے پس، مئے مرگ، مئے درس وتی بوتگاں۔ لیکن مرچی چوش نہ ایں۔ مرچی کسے تو ٹوٹلی کنزیومر سوسائٹی ئے۔ بکمائیں او پنجاب ءَ گو کسے کراچی ءِ ملانا برو زراں بدے۔ اے انچیں مسئلہ ہاں کہ ایشانی حل آ یکے، چونکہ نیشنل پارٹی یک ڈیموکریٹک پارٹی ئے، او آ اے ملک ءِ آئین ءِ توکا کار کنگ لوٹی، ہمائی چپ و چاگردا۔ ایشی ءِ توکا حل ایش ایں کہ پاکستان یک مکمل فلاحی ریاستے جوڑ بہ بی کہ آئی ءِ روح جمہوری بہ بی، آئی ءِ توکا پارلیمنٹ ءِ بالادستی بہ بی، آئی ءِ توکا جوڈیشری آزاد بہ بی۔ بلے نوں مئے بدقسمتی ایش ایں کہ نوں مئے مستریں سوال اے بوتا کہ مارا نوں ووٹ ءِ ہم حق نہیں۔ نوں ما یک زمانے بوتا یورپ ءُ افریقہ مردماں جدوجہد کتا کہ غلامانا و جنینانا ووٹ ءِ حق نہ بوتا، آنی ووٹ ءِ۔ نوں ما مخلوق یبری جدوجہد بکنن کہ میرا ووٹ ءِ حق بدے۔ ووٹ رسی دگری ءَ کامیابی دگری۔ و اے مستریں وقتی ایشو ایں کہ تا وقتے ادا مخلوق ءِ کرا ووٹ ءِ حق دیگ نہ بی، عوامی نمائندہ میاہاں، آ اے ایشوزانا کہ من گپ جگوں، ایشانا ایڈریس نہ کناں۔ آ صرف اور صرف ہما وتی آروک ءَ را وش کناں کہ آ کسا آورتا، زر گپتگ و آورتا، ہمائی ءَ را وش کناں، باقی آئی ءَ را گوں عوام ءِ گوما کار نی۔ ما بازیں بری بری وتی بازیں ایم پی آنی گوما گپ جناں۔ آ گوشاں نوں آسان ایں، تو چیا کار کنے؟ تو لہتیں زر بکمائیں، برو بدے، فارم 47 ءَ کیت انت گا، تو کامیاب ئے۔ دگہ ووٹ ءِ کسے جنجال ءَ تو چیا کپتگے؟ تو من سرپد بیں کہ ما و شما کیچ ءِ کہ اے طاقتوریں کسیں فورم ءِ، مئے کوشش بہ بی کہ نوں ما ایجوکیشن ءَ شفٹ بزوراں۔ اے کوہنیں ایجوکیشن شاید مارکیٹ اورینٹڈ نہ ایں۔ ما وتی چکانا بایدیں ٹیکنیکل و کوالٹی ایجوکیشن ءِ نیمگا ببراں۔ من نہ گوشیں کہ ہسٹری و پولیٹیکل سائنس ہراب آں، بلے ہسٹری و پولیٹیکل سائنس ءِ کہ مارکیٹ کہ نے، گڑا باید ہمیشیں کہ مردم انچیں سبجیکٹاں چکاں بوانینی کہ آ بے روزگار مہ باں، آ فرسٹریٹ مہ باں۔ او تاکہ آہانی توکا یک قسمی ڈپریشن میں۔ اے وقتی گوستگیں 20 سالیں بلوچستان ءِ توکا مشرف ءَ یک آسے جنگی ءِ شکل ءَ روک کتا۔ مرچی ہم ما مخلوق، مئے ورنا، مئے پیریں آ کہ استیں مرگا ہاں، لاپتہ بوگا ہاں۔ ہر روچ جلسہ جلوسیں، روڈ بنداں۔ او ای مسئلہ ءَ را ایڈریس کنگا گورنمنٹ تیار نیاں، چاہے فیڈرل گورنمنٹ بہ بی یا پروونشل گورنمنٹ بہ بی۔ ما آ دوران ءَ یک کوششے کتگا، یک حدے ءَ کامیاب بیا، لیکن پدا ایشی ءَ را پرچا بلوچی ءَ گوشن کہ بٹے شکار گوں آپ ءِ لردیاں ایں۔ آپ کہ لرد بی گڑا بٹ شکار کن۔ مئے ای واجہ درست بینیفیشریز آں۔ ایشانا فائدہ ایں کہ بلوچستان ءَ جنگ بہ بی، چوپ بہ بی، کشوکائی بہ بی، ما تک ایم پی اے بہ باں یا مارا کسیں دگہ جست و پرس کنگ مہ بی۔ تو ما کوشش بکناں کہ سر، ما وتی کسیں، خاص طور ءَ شما ادا انچو وکیل ماشاءاللہ ہستے، باید ہمیشیں کہ ہائی کورٹ ءِ سطح ءَ، گورنمنٹ ءِ سطح ءَ، سپریم کورٹ ءِ سطح ءَ نوجوانانا بایدیں ہائر ایجوکیشن ءِ واسطہ دیم دیگا انکریج کنگ بہ بی۔ شاید نوں چو یا زمانے ءَ ما ادا ڈاکٹر کستیں سک چو چین اتاں، غلط اتاں کہ زر مچی مارا باز زر رسی، یا وقتی ات پدا مارا کسا جست نہ کو۔ چو مہ بی گوں شما وکیلاں چو بہ بی گوں کہ حق پچا اے سوسائٹی آئی ہما ڈارون ہما وقتا گوشتا کہ fittest will be survive. If you are a fit, you can survive. Dinosaur بلائیں جانورے آ، فٹ نیا، آ سروائیو نہ کتے۔ مور و مدگاں تنگری سروائیو کتا۔ پرچہ کہ آہاں وتارا انوائرمنٹ ءِ گوما چینج کتا۔ تو ما یک بری پدا وتی درسیں آڈینس ءِ منت واروں کہ آہاں ادا مارا لوٹائینتا، شرپ داتا، و ہرچی کہ منی وسا پہ اے بارے واسطہ بی، میڈیا ءِ واسطہ بی، انشاءاللہ ما کناں، پرچہ کہ اے ایم پی اے گری، اے پارلیمنٹ سجا وقتی ایں۔ پدا مارا ہمے فٹ پاتھانی سرا آہگی، پدا شمئے کرا آہگی، شمئے منت واروں۔